24 декабр президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам буданд бинои нави муассисаи бар ҳаво буда барои кормандони эҷодӣ ва техникӣ шароити муҳими кору фаъолият фароҳам оварда шудааст. боиси ифтихор аст ки бо ташаббуси асосгори сулҳ ваҳдати миллӣ пешвои миллат президенти кишвар ҷаноби олии муҳтарами Эмомали Раҳмон ва иқдоми созандагии ободкоронаи раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон раис шаҳри Душанбе Рустами Эмомалӣ аҳли кормандони муассисаи давлатии телевизиони Душанбе соҳиби як бинои замонавӣ гаштанд. ин бино дорои тамоми таҷҳизотҳои замонавӣ бо формати 4К муҷаҳҳаз аст. мо аҳли кормандони эҷодиву техникӣ тасмим гирифтаем ки дар баробари дастгириҳои муҳтарам ҷаноби олӣ ва раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ кӯшиши заҳмати худро барои беҳтар сохтани сатҳу сифати барномаҳои телевизион дар сифати формати 4К ба роҳ монем. телевизиони Душанбе дорои 4 студияи муҷаҳҳаз бо муҳимтарин лавозимоти соҳавӣ буда калонтарини он студияҳои якум ва дуюм мебошанд ки барои сабти барномаҳои консертӣ, ток-шоу ва барномаҳои калонҳаҷм
پیش بینی شدند. هر دو استودیا دارای 4 مجموعه تجهیزات استودیوی و 3 حجره یوری رسان بوده در مجموع امکان جایگیر کننی تا 50 مخلص را دارند. استودیوهای سیوم و چهارم با 2 مجموعه تجهیزات استودیوی و 8 حجره کاری ساخته شده برای تشکیل و در سطح بلند برگزار نمودن برنامه‌های گوناگون تلویزیونی پیش بینی شده است. مؤسسه دولتی تلویزیون دوشنبه در زمان صاحب‌استقلالی مملکت با دستگیری اساسگار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی صاحب بنای نو و زمانوی و شرایط مساعد کاری گردید. در مجموع 4 استودیا با مؤثرترین سیاسی و تحلیلی مؤثر و مبل الکترونی و انعنوی مؤسسه دولتی تلویزیون ما کارمندان و اهل ایجاد مؤسسه دولتی تلویزیونی دوشنبه میناداری خود را به اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی برای ساخته به استفاده دادن این بنای نو بیان می‌نماییم. این اقدام نجیبانه نشانه روشن توجه پیوسته پیشوای ملت به رشد ساحه اطلاعات و شرایط ارزنده فراهم آوردن به کارمندان این ساحه میباشد. بنا با انفراستراکچور موثر تجهیزات تکنیکی و دوشنبه با استفاده حجره ها کرده شده است. در درآمد دوشنبه قبل کینو تئاتر پیش بینی شده همگی دارای دو نماهای بلند صفت و جوابگو نبود. امروز طلبات کار نمایند. ما اهل ایجاد قبلا در بینای فعالیت میکردیم که به طلبات کاری ما پره جوابگو نبود. امروز الکی درآمدن از درآمدگاه این بنا به هر یک ایجادکار روح و الهامی تازه میبخشد. استودیوهای زمانوی، اتاقهای کاری کشاد و برهوا، کامپیوترهای زمانوی در نزد هر یک ایجادکار شرایط خوبی کاری را فراهم کرده است. در زمینه دستگیری‌های همیشگی رهبریت عالی دولت دایره پخش تلویزیون دوشنبه وسیع گردیده آن را توسط ماهواره در زیاده از 40 کشور دنیا با صفت فول اچ تماشا کردن ممکن است. سرور دولت محترم امامعلی رحمان ضمن بازدید با اطمینان ابراز داشتند که هیئت ایجادی و تکنیکی تلویزیون دوشنبه با فعالیت در شرایط خوب و زمانوی و با استفاده از نوترین تکنولوژی ساحه تلویزیون بیننده خود را با تازه ترین خبر و رویدادها و برنامه‌های جالب و دیدنی تامین می‌نمایند. اجرای مسئولیت اجتماعی، راستقولی، خدمت به منفعت جامعه، رعایت معیارهای کسبی و اخلاقی، بلند برداشتن معرفت شهروندان و مساعدت به تحکیم صلح و ثبات از جمله طلبات پیشوای ملت محترم امامعلی رحمان ضمن صحبت با کارمندان تلویزیون دوشنبه بود. بیست و چهارم دکبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم زمینه تطبیق هدف 4 ملی سپاسگزاری از آن هستم که همچون بانوی تاجیک در این کار طلبات میزوجان انجام میگذرانند. که در محصولات کارخانه بازدید نموده به مسئولان جهت رعایت طلبات استانداردهای